السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان جام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو HKTV 70۔ اڄ اساں ڈاکٹر صاحب نے اپݨا نواں موٹر سائیکل گھدے، پراڈو 100، اوندے اتے سیر کرݨ واسطے اساں کچے ڳئے سے تے ݙوہیں بھرا اڄ اساں کچے ودے سے تے اتھاں ماشاءاللہ کݨک بالکل تیار ہے۔ چند ݙیہاڑے تک کٹائیاں شروع تھی ویسن، او وی تہاکوں ݙکھیندے سے۔ تے ڈاکٹر صاحب، تہاکوں موٹر سائیکل نویں دی سئیں مبارک تھیوے۔ خیر نال سئیں، تساکوں مبارک سئیں۔ خیر نال سئیں۔ ٻیا سئیں ڈاکٹر صاحب؟ ٻیا ٹھیک سئیں، دعا ہے، شکر ہے سئیں۔ اے سئیں اساں اڄ ساݙے چھوٹے بھرا دے شادی دے کارڈ ہن۔ ڈاکٹر صاحب سارے کٹھے ہن تے اڄ اساں اے پورے وسیب وچ کارڈ پھیلیسوں۔ تے ڈاکٹر صاحب، کتھاں ڄلدے پئے پہلے سر؟ گندم چیک کریندے سے، اوندے بعد بسم اللہ پڑھ تے ولا کارڈ سپلائی کریندے سے۔ ٹھیک ہے سر، چلو۔ اے ناظرین، تساں ݙیہدے پیو، بالکل کݨک تیار تھی کھڑی ہے۔ ماشاءاللہ، چند ݙینہہ تک ایندی کٹائی شروع تھی ویسے۔ اے ساݙے پیارے بھرا ڈاکٹر امتیاز علی سولنگی صاحب دی کݨک ہے، جتھاں اساں موجود کھڑے سے ہیں ٹائم تے ساݙے نال او کھڑے وی ہن، انہاں نال ڳالھ وی کریندے سے۔ السلام علیکم ڈاکٹر صاحب۔ وعلیکم السلام سئیں۔ ڈاکٹر صاحب، کیا حال ہے سر؟ ٹھیک سئیں، دعا ہے، شکر ہے، مولا دا کرم ہے سئیں۔ سر، اے کتنے ݙیہاڑے تک تیار تھی ویسے؟ اے اگر دھپاں تیز نکتیاں تاں 15 ݙیہاڑے چ تیار تھی ویسے سئیں، 15 ݙیہاڑے بعد ایندی کٹائی شروع تھی ویسے۔ ماشاءاللہ۔ تے جے دھپاں نہ نکتیاں تاں سر؟ اگر دھپاں نہ نکتیاں تاں 25 ݙیہاڑے گھن ویسے۔ 25 ݙیہاڑے تک۔ تے انہیں مطلب کہ ہݨ 15، 20 ݙیہاڑے تک اتھاں اپݨا کچا تیار تھی ویسے۔ بالکل سئیں، گندم تیار ہے سئیں، ایں وقت کچے دی۔ ݙیکھ گھندو آپ، سکی کھڑی ہے گندم۔ ہیل۔ تریجھا ݙیہاڑا جیڑھا رات دی ٹھنڈ کجھ زیادہ ہے، ایں وجہ کنے کجھ سٹے کجھ کم سکدے پن۔ ہیل تہاکوں گندم کیا حساب لڳدی پئی؟ اوسط پچھلے سال دی نسبت ہیل اچھی گندم لڳدی پئی ہے یا؟ ہیل ماشاءاللہ سر گندم ٻہوں اچھے ہن، تاکہ سب توں فائدہ تے ہے گندم ڈٹھی کونی تلے۔ اوندی وجہ اگر ڈھہ ونڄے ہا تاں اوسط کم تھی ونڄے ہا۔ صحیح ہے۔ ہݨ میکسیمم جیڑھا ہیں وقت جیڑھا کھڑے ہیں وقت فصل میکسیمم ایکڑ 60 توں 65 مݨ اوسط ݙے سڳدے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے جتنے وی ایکڑ ہن انشاءاللہ 65 توں 60 مݨ توں 65 مݨ تک اوسط ݙے سڳدے ہن۔ ڈاکٹر صاحب، تہاݙی کتنی کݨک ہے سر اتھاں؟ میری اتھاں 17 ایکڑ ہے سر۔ 17 ایکڑ گندم ہے؟ جی ہاں سر۔ ماشاءاللہ سئیں، ماشاءاللہ۔ ماشاءاللہ، ݙیکھ گھنو سئیں، ڈاکٹر صاحب دی کݨک تیار ہے۔ تے